السلام عليكم ورحمة الله وبركاته والسلام دمان أصحابتي بقالقة أصحابتي نقالقة سيتهين في عنتهين من نبت خفتين إلهي إذن كيسو وإذي رجينا ملقستو أدونك كجوكتان إي سو دوادا نو سو دوادا قيري فرحل سو دوادا إسك سو نقط كلو أو وناكسن وما موانو إيا مركلا إيا شانل كيني ما موانو إيا ساحي بادا قالقة aqyar ta sharafta le welcome marks to adunka joogtan wa dhirigelin kala iyo markale dhirigelin wanaagsan channel ka wa channel support wa channel dhirigelin marka hayaa dhirigelin wanaagsan meesha waxa ku qoran waqtiga waa qaali ee ka faa'iideeyso gabdho badan aan arkaa ee mar walba dhahay maamwaanay waqtiga ahaayo waqtiga ahaayo marka كويس حسوسي وقتي الله نغدغ وقتي الله بركيو وقتي وحكي قاليسن انا وما اوغي وقتي اد ايو قالي او يحي مركا كفايديست مركا هل فايديست مركا لو دها هي وركي وحو ربا ان لا سي كلا دغدغ سوما سو سو دو واد ويلكم كو وقتي كفايلي كفايديست الله نغدغ فايده وناكسن ويلكم ما ايدي ليها هرتك فايديسي وقتي دينحيا بدن ان لا فيريا فيحان sida caafimaadkaaga oo kale farxadaada oo kale xayil iyo caato waxa dushaada yaalo dantaada marka waqtigu horta laba jooro waa soconaa ama ha kaaga tago adoon waxba ka fahansanayn ama adoo wax ka fahansan oo laakiin waxba ka qaba karin dantuba mar bay ku reebtaa sax marka gabdhaha mar walba dhaha waqtiga ahaayo seen waqtiga uga faa'iideystaayo waqtiga faa'iideyntiisa wuxuu u baahan yahay in naftirkiisa waqti la geliyo saad uga faa'iideysatid caafimaadkaaga farxadaada quruxdaada wadwadka danta adiga kuu khaaska ah naftirkeeda waqti inaad gelisid waayo marka soo dhawaada he welcome welcome insha Allah faa'iideyn wanaagsan walaalaha aniga gaar iyo gooni ii raba insha Allah intaana programka gelin nambarada layga helo waa kuwan waa nambarada saaxiibada qaaliga qasahan gaar ahaan walaalihii ballanta raba hadaadan haysanina nambarada already aad fadhidaan ee ballanta laga dhigto kuwa guud waa kuwana hadaa su'aal qabtid hadaa salaam waday jazakallah qeyr Allah ku siiyo iyo hadii aad ballan rabtayba fartiin cod ah whatsapp ahaan ku reeb insha Allah waa ku soo jawaabi doonaa ilaahay idinkiisa xilliga hadda taagan hadaa ila soo xiriirtid haye soo dhawaada welcome khayr iyo farxad soo dhawaada waxaan kaloo idinku codsanaa qofkii programada wax ka fahmo ee dumar aanu rag lama shaqeeyo dumar leen la shaqeeyaa arrimaha la iska dhawdhawjinaa ama caafimaadka ama fertility-ga ama quruxda ama waxay noqotaba waxaan anigu ka shaqeeyaa waa dhiirigelin iyo nafaqadaadii oo lagu barayee in aad tiraadi programkaana soo jiitay ballanaan rabaa haye ka bacdina waa wada xaali doona insha Allah ka bacdina wada shaqeyn wanaagsan haday ku suurta gal tahay haye marka qeyr la isiyo anigu anytime lay waco qofka halow toos ma dhaho fartiin reeba qofkan reebi karin oo dib male ila maalinta aad fartiinta reebi karto maanta si la soo xiriir laakin anuu si toos dadka halow uma dhaho waana joojiyay qof halow toos loo dhaho madama aan dan ku maqanahay haddii intaan cashirkan diyaarina miyaan qof la hadli karaa waamay dan kasto ii taalana waa saano kale anoo dan wado qof lama hadli karo marka xilliyan idin fariista oo idin dhageysta qof walba wixii uu markaas arkiisu yahay haday salaan tahay haday ballan tahay iyo haday la shaqeyn tahayba waa kuu soo jawaaba fartiintaada hufan oo hagaagsan magacaaga leh salaan leh isku duceyn la bartaas dhig iyo wixii kuu aqbaara waa kuu soo jawaaba insha Allah haye intaas hadaan fahanay aan hore u soconno waqtigii aan ka hadleynaa marka waqtiga Allah barakeeyo waari meesida war ka haraa maqli jiray marka la waari maayo ilaahay waqtiga ha noo dheereeyo cimriga Allah ha noo dheereeyo aamiin ya rabbi dhamaanteenba in qofal ban waxaan dhihilaa nasiib wanaagsan Allah ha ku siiyo dhamaanteenba marka waxa jirta xilli in dumarka uu special ah xilligaas waxa la yiraahdaa da' dhaqmaat qofku ilaahay siinayana xilligaas ay haasa wuxuu raajiciyaa inuu ilmo dhalo uu korsado waliba waayo dad waayeel ilmo ku dhasho waayeelka xataa waxaa la rabaa inaad caafimaadkaaga ogaato waayo cimrigaaga meel lagu soo jiro ilaahay baa og isdaryeelka iyo isnafaqeynta iyo maslaxadaada wixii kugu jirtana allah ku raajiyee caafimaadkaaga waxaa ku qaadanaysaa xilli cimrigaaga waxaa ku qaadanaysaa xilli caafimaad leh
حقاً حلقة أكتر لقي سنة عاد أوقتها مركا الله نقرأ راه اللي نقدر تدعى هذا واكو وقتك كستين للدعي استوى في عنتها حلقة كلا وحنو في عن ودريال نفقه إيا دريال عاد أوقتها إسبدل كاغا ما انت الله بعتن سنة جرتد وحبذن أما باهنت لكن ما انت أفرتن كجرتد وحبذن أباهنتها واي وقتك مرنا وكوهي ليا مرنا وإنا أوهي اللي سدادك لباتن جير هدانان أمر كلا دعين عادة هذا واديار هرمونك هو أسكفي عنيهي وحما أنت للي وحباك عساني وحباك دعسان إيكو كربق لنا يما جيرتو أمر إلهي كو مدارين ويجران قبل دلين يرا إعلت هرمونك كتبنا أما عافي مات كبا سبتال هذا قيب تعرور تهدا تكتد ويابي انت عرور تالو أو بيبيالة انت تينيج تالو وحب بضانا المها بكرد عو إلا ذا الله عافية لكن بضيء دلن يرى عافي ما تقبتو كعضي أو دقاق ذي وحدي بما قبان إلا ترى الصدن إيقاران مركا قاجو إيو انتا آنا فقالهين إيو الملا وقايلية إيو الملا عنانتا إيو هول بضان الله ديرا إيو الما أيغو أومن باهان شقهين آي إيو مركا لغو بربارو قبضوه كالا صدمية مركي لقاربا أفكوص رقو بعد باتو ويكا غاري كرتا هوشا بدن لكن دو مركاسي دران داشو وحالاق يابا إني قبا قبا كنقطو أما قباب سيبا إمري قيدين اللي مقارين لحذن سنو كونتونيشن إلا لحذن أي أذن قبضها عاذاكا قوضو حدنا أفرتمية ذا قاران غاري كرين مركا وقتيقا كفا إيدي سلقو ليا وحيتهاي بل أراك أذيقا باهي ذا أراك إسبدل كاقا محاد كو سوكر دي كرتا نفتا ذا هديتا وحلا فهمايو هديتا دعا دود بسنيسيد إن شاء الله هديتا عنا دود بدليسيد هديتا مثل حد هذا انتاد فيرسة دقاتير لما عامشو أريمها أسوء وقاتد والولك حتى عدسك عنانا طبكوس وحبضان عمانا ما انت هدي لو يرا عنتا دا بدل دحذا وحد وحرانيسا ودقيد اسكا ساريسا رالي هذا رالي هذا هكذا نصوك لدحك لي مركا وقتيقا هدان سي وضو لنكان كسوق ابتشي كذبا وقتيقا هرتوه مهيم هديتا وقتيقا قصي عافي ماتك قود هديتا وقتيقا قصي حليقا دقماتك إيا دلمضة إلهي بابحية إيا هديتا وقتيقا اسكا الدفاع إلا ذها إي دا ذا كانتو مركا دا لمي علي كرو نمبر كيدا صعونا لمي علي كرو لكن ضيع اي كانتو ارينك اللو يقانو انتي ايجين اما كهرتاق قبوغا غور غور انتي تحاي هدا باللوضو وكهرتاق كرتا مركا عدي دا ذا كوهي لناي سنة يران اذ هايستا اما وقتيق كوهي لناي ينا حايس ديغانين وايو إلا قبلها ير يربو ويحانو سداني اما إلا ضوي لكل ماني إن قفل بو ابن آدن أنا أقول لكم ما رجع دمر لكن فوكس كأما فهم كأد فهم سنت هاي ولقى مد دبان قرحانا مق دبان قرحانا أنا يسد أما مد أيران يسد إن وقت كيسا إن هوش عديك كوس عطا إسل التعال كوس عضا أهو مهم رأي هذا هكذا هذا درينتان إلا قرواشا كذا مركا أمور تقير الله كديق الله نوع كديق دمان وقتك ومهيم مركا لأن فرصة في عن هايستو ولك شركة إنه كلا قوينين وقتنا عنجليو عن سفع عن إنه صو ديارين دونا مركا قبل دهده إن شاء الله إن شاء الله قبل دهده وقتك آئهايو وحلا إمو دعيسو وإناد إلهي بريد الله إمو بريد الله بطسو حاجة دافتا وحيدو لك إلهي كسو بحيني اسكوغو حلو اسجعليسي كالبارو استعمال قادة ذا ذا قراع ذا ذا يعشا ذا ذا كمد ديك واح ديف له الله كوسوها لقفكي حق دقالها كإتحاما مؤوغي لكن إتحان كو دقالها دويذي واحد عنتو واحد عبتو ويذي ماها دادك دبي عد حن أما دبي عد قلدن أما إسلوين أما الصورو ذبا وإتحامينهين انتي داف عوني لهايين اياغا اوروان هدي الهي المصينا هدي قروح دو دي هنانكو دي عشانايين اما دي جوع جوع اي اوهلايين دفاع جركا اي كدفاع عبا
صوره وقتك كلمي يا ما عني يا ما جعلي يا ما اقاني وحاس مركان قاعده وا دوخاي وحان لو جوجين ودان مركا اسكرون مرقه قفكي يري وا هادلكي او كوبان اسكرون مرقه تاليري دبان دلالاي ما ربتا الهي اذنكيس وا ربنا دمانتين قف ديدا ما ارغي اسكرونو دلميات ربتا الهي باب بخيه ديفل ايمو هدها الجني اللي سين الله نغه هاي دعيسو دلقادو دذال عافيمات كاده كشقي قبدا الى سو خيريرو او سوشيال ميديا ايغلا سو خيريرو سؤالها قبان لما سو كوبيكرو غبر كاستنا سؤاشيده مركان دغيستو وها اي سو بخدا دريلكي او باهنتها ويدي دعينا دعاء بد يا بور لاق الله اذا سي اسلا تعال وناغسن دمانتين با الله ايدين سقر امورته ايدين قاسكا لكن وها اسكا هكرن دعادنا كبلو دريالك كحج او دلقاده دبيبكاغي دادالكاغا ان شاء الله خير. سلام عليكم.